ناظرین، میں ڈاکٹر ایوب اس وقت شاہدو میں موجود ہوں اور میرے ساتھ یہ بیٹھے ہیں سیکرٹری شوکت حسین صاحب، یہ ولیج شاہدو کے سیکرٹری ہیں۔ ان کے ساتھ بیٹھے ہیں، یہ سویپر ہیں، ان کے ساتھ بیٹھے ہیں اسد صاحب، جو کہ پی ٹی I رہنما ہیں۔ کل ہم نے ایک ویڈیو بنائی تھی، ان کے جو معاملات تھے، وہ معاملات جو تنخواہ کے متعلق تھے، وہ تنخواہ آج سیکرٹری صاحب نے ان کو پے کر دی ہے۔ تو باقی جو کچھ باتیں تھیں، انہوں نے ایک دوسرے کو سمجھایا، ہم نے ان کا درمیان میں اسد صاحب نے اور میں نے فیصلہ بھی کر لیا ہے۔ جو رنجش تھی یا جو مطلب غلط فہمیاں تھیں، وہ دور ہو گئی ہیں۔ اب مزید بتائیں گے سیکرٹری صاحب اور اسد صاحب بتائیں گے کہ ان کے معاملات جو ہیں یہ کیسے طے ہوئے ہیں، اور یہ سب جو بیٹھے ہیں سویپر، یہ راضی ہو گئے ہیں سیکرٹری صاحب کے ساتھ، ان کو پیمنٹ بھی کر دی ہے۔ تو اسد صاحب یہ بتائیں کہ یہ جو کل ویڈیو ایک ہم نے بنائی تھی، تو یہ معاملات کیسے طے ہوئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں اساں ڈاکٹر ایوب تے باخبر پاکستان دے انتہائی شکر گزار ہیں کہ انہاں ایک سوشل ایشو کوں چایا تے غریب لڑکے ہن، انہاں دا مسئلہ ہے۔ تے او مسئلہ ایویں ہے کہ مس انڈرسٹینڈنگ ہے تھوڑی انہاں دی آپس دی، کوئی حاضریاں دا چکر لڳا ودا ہے۔ تو ایویں ہے جو انہاں دے کوئی آرڈر چینج تھئے ہن، تاں او جیڑھیاں ݙیہاڑاں ہن او مسنگ ہن۔ تاں کل ڈاکٹر صاحب دے توسط نال میڈیا تے خبر آئی ہے، تاں شوکت بھائی ساݙے نال رابطہ کیتا، انہاں دے ڈپارٹمنٹ دے لوگاں ڈاکٹر صاحب تے میرے نال تے ساݙے جیڑھا ناظم ہے اوندے نال رابطہ کیتا نے۔ تاں او جیڑھے مسئلے مسائل ہن، اساں انہاں کوں آکھیا تساں اپݨا رجسٹر گھن آؤ، اساں جیڑھے اپݨے معاملات انہاں دے ہن او ݙٹھن۔ اوندے بعد جیڑھے انہاں دے بقایا جات ہن، سیکرٹری صاحب انہاں کوں فوراً ݙے ݙتن تے اے جیڑھا مسئلہ ہے حل تھی ڳیا ہے۔ تاں او وی ہک ٻئے کوں راضی ہن ݙوہیں تھوک۔ تاں اساں وی جیڑھا کردار ڈاکٹر صاحب تے میں ادا کر سڳدے، اساں اپݨا کیتا ہے۔ تے انشاءاللہ ساݙی اے کوشش رہسی کہ انہاں دے آپس تے اڳوں تے معاملات ٹھیک رہون تے ساݙے شہر دے جیڑھے بہترین صفائی دا کم حکومت ساکوں ݙتا ہے، او اڳوں تے زبردست طریقے نال جاری رہوے۔ شوکت صاحب، تساں اے ݙسو، جیڑھے معاملات ہن تہاݙے درمیان یا انہاں سویپراں دے درمیان جیڑھے تھئے ہن، معاملات تاں حل تھی ڳئے ہن، پے وی تھی ڳئی ہے، تے اے کیوں اے سویپر آکھدے ہن بھئی ساکوں تنخواہ نہیں ݙیندے، ساݙے نال انہاں دا اے رویہ اچھا نہیں، تے اڄ معاملات وی طے تھی ڳئے، تے تساں اے ݙسو کہ اے ہݨ تساں راضی بازی؟ بالکل راضی۔ کیویں؟ ݙسو سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انہاں دے جیڑھے کوئی غیر حاضریاں یا او ہن حساب کتاب دی انہاں کوں سمجھ نہ آندی پئی، او میں انہاں کوں سمجھا ݙتا ہے۔ تے انہاں دے جیڑھے کوئی تھوڑا ٻہوں بقایا ودے او انہاں کوں میں ݙے چھوڑے۔ باقی اے میݙے تے راضی ہن، میں انہاں تے راضی۔ ٹھیک ہے۔ اچھا، تساں اے ݙسو انہاں دی ڈیوٹی کتنی ہے سر؟ اے کیونکہ انہاں کوں پتہ ہی ہووے تے عوام کوں، لوگوں کوں پتہ ہو جتھے کم کریندن، تے انہاں کوں اے وی پتہ ہووݨا چاہیدے کہ اساکوں تنخواہ کیڑھے طریقے نال ملدی ہے، کیوں لیٹ ملدی ہے، انہاں کوں اے وی ذرا ݙسو چا۔ ٹھیک۔ انہاں the timing جو ہے نا، 8 کول تے 4 تک ہے، ہک ݙو والا ٹائم او وچ روٹی نماز دا وقفہ ہوندا ہے۔ تے باقی انہاں the cross check ہوسی اڳوں تے ہݨ۔ اچھا۔ ہاں، اے آپ بینک وچ کڈھیسی۔ ٹھیک ہے۔ تساں اے ݙسو، تہاکوں تنخواہ مل ڳئی ہے؟ جی ہاں، ساکوں تنخواہ مل ڳئی ہے۔ بس شوکت صاحب ساݙے کول آ ڳئن، ساݙے سیکرٹری ہن، اساں راضی بازی تھی چکے ہیں۔ جتنی تنخواہ ساݙی بݨدی پئی ہئی، مطلب اے ساݙے آرڈر چینج تھئے ہن نا، انہاں دی وجہ کولوں ساکوں اے پتہ نہیں لڳا جو وچ کجھ ݙیہاڑاں وچ وقفہ آ ڳیا ہئی۔ اساں تاں اے حساب نال کم شروع کیتی رہے ہیں جو بھئی جیڑھا نا ساݙی ڈیوٹی چالو ہے، ساکوں مہینے تنخواہ پوری مل ویسی۔ لیکن اوندے وچ جیلے او آرڈر چینج تھئن، ولا نویں آرڈر تھئن، وچ ہک 15 10 ݙینہاں دا وقفہ آیا ہے، او وی تاں ساݙی غیر حاضری ہے پئی، ولا ساکوں ایں ڳالھ دا پتہ کونا ہے۔ اچھا، ٹھیک۔ وت سیکرٹری صاحب آ کے ساکوں ایں ڳالھ کوں سمجھائے ساکوں جو بھئی تہاݙا یار آرڈر جیلے چینج تھئن، وچ تھوڑا بہت وقفہ آ ڳیا ہے، ایندی وجہ کول تہاݙی تنخواہ اے برابری نہیں کریندی پئی۔ تساں ایں ڳالھ تے تساں ویڈیو کر کے ݙے چھوڑی ہے، اساں ایں ڳالھ تے آ کے انہاں ساݙے نال جیڑھے کوئی تھوڑے بہت ݙیہاڑاں راہندیاں پئیاں ہن، تاں انہاں ساکوں اڄ او فائنل کر ݙتیاں ہن۔ ٹھیک۔ تے تساں راضی خوش ہوئے نا؟ جی ہاں، اساں خوش تھی ڳئے ہیں اللہ دے حکم نال۔ تساں ݙسو، تساں خوش ہوئے، تہاݙے معاملات طے تھئے، کیویں؟ جی ہاں، خوش ہیں، اساں اس تے راضی ہیں، جیڑھا حساب ایندا تھیندا ہئی ساکوں ݙے ݙتے۔ ٹھیک ہے۔ بہت مہربانی اسد صاحب، تساں شکریہ ادا کرو سیکرٹری صاحب دا۔ جی، بڑی مہربانی جناب، تہاݙی وی بڑی مہربانی ڈاکٹر صاحب تے سیکرٹری صاحب، تساں ساݙی کال تے آ ڳئے، جیڑھے معاملات ہن تساں حل کیتے ہن، تاں اساں اڳوں تے وی تہاݙے کول توقع رکھیسوں، جیڑھے معاملات ہوسن انشاءاللہ بہترین طریقے نال۔ ٻہوں شکریہ۔ بڑی مہربانی، شکریہ۔ بس۔